ہم تیرے سپاہی ہیں، ہم تیرے سپاہی ہیں، ہم تیرے سپاہی ہیں، ہم۔ اپنے علاقے نے ہونہار اک نوجوان ہے، اے سروسز کرنے آرمی وچ۔ اے تساں تکی سکنے ہو کہ ساڑا اک پی آئی اے نا طیارہ جناب، انہاں نے بوٹے پر لینڈ ہوئی گیا۔ اس کا استعمال نہ ہو، کیونکہ اے بیرونی سازشاں وی ہوئی سکنیاں اور پولیٹیکل سٹنٹس وی ہوئی سکنے۔ کچھ سیاستدان اپنے ذاتی مفاد واسطے وی استعمال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں آ محمد ثاقب سرور اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی ٹی وی۔ امید کرنے کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسن اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسن۔ تساں کی پتہ کہ آج کل اساں کوشش کرنے کہ ڈیلی نا اک ولاگ اپلوڈ ضرور کریا کرن، چونکہ بھیناں بھراواں نی کافی ریکویسٹ ہونی ہے۔ اج فیر اک نواں ولاگ نال حاضر ہاں جناب۔ اج تساں نی اساں ملاقات کرانے ہاں اپنے علاقے نے ہونہار اک نوجوان ہے، اے سروسز کرنے آرمی وچ۔ آرمی نا تساں پتہ کہ جلے وی کوئی وی قدرتی آفات اچھن، چاہے او زلزلے ہون، چاہے او سیلاب ہون، چاہے او برف نے طوفان ہون، چاہے او ہوا نے طوفان ہون، جلے سارے ادارے کم کرنے بند ہوئی جانے، اتھے فوج پہنچنی ہے۔ اور اساں کی وی فخر ہے کہ ساڑے گراں نے بھائی اور راشد لطیف انہاں نا ناں آ، اے وی آرمی چ جاب کرنے۔ انہاں کولوں ہی پچھنے آں کہ انہاں نی اج کل ڈیوٹی کیہڑی جگہ پر ہے اور اتھاں نے حالات واقعات۔ تے سب توں پہلے جناب راشد صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ راشد صاحب، اے گل دسو کہ اج کل تساں ڈیوٹی کتھا کری رہے ہو؟ میں گلگت اج کل ڈیوٹی کر رہا۔ گلگت۔ اچھا، گلگت وی آخنے کہ کافی زیادہ برف ہونی ہے، اتھا سروس کرنا کس قدر مشکل ہے؟ گلگت کافی برف ہونی، ٹمپریچر مائنس، آلموسٹ اس ٹائم مائنس ہی چل رہا۔ ٹھیک ہے۔ لیکن اس نے نال اساں اپنی ڈیوٹی بہترین طریقے نال سر انجام دے رہے ہیں، اس کی وجہ یہ کہ پاکستان نا جذبہ۔ اچھا، اتھا کوئی، جتھا تساں سروسز کرنے ہو، اتھا کوئی آبادی نزدیک ترین ہے کہ دور ہے آبادی؟ نہیں، آبادی اتنے نزدیک نہیں ہے، لیکن آبادی ضرور ہے اتھے۔ آبادی ضرور ہے، لیکن آبادی ضرور ہے۔ لیکن وہ لوگ اپنے ماحول ہی ایڈجسٹ ہو جانے۔ ادھروں بندہ جیہڑا نیا جانا جڑنا اس ماحول وچ، تے کافی اس کی پرابلم ہوندی ہے۔ صحیح۔ اچھا، فوج وچ چھٹی تقریباً کتنے عرصے دی بعد تساں لبھدی؟ چھٹی نا کوئی عرصہ نہیں ہونا، ٹائم ٹیبل نہیں ہونا، میکسیمم 3 مہینے لگی جانے چھٹی نے۔ لیکن بندہ پہلے نہیں اچھی سکنا، اگر کوئی ایمرجنسی ان کیس آف ایمرجنسی بننی، ٹھیک، ٹھیک۔ پہلے نہیں اچھی سکنا۔ یعنی کہ ایمرجنسی تو ویسے تساں کسا بھی ٹائم اچھی سکنا، لیکن یہ گل ہے کہ 3 مہینے دی بس ہاں، ویسے 3 مہینے تو بعد چھٹی۔ اچھا، یہ گل دسو کہ اتھا اتنی زیادہ برف ہے، تو اتھا کس طریقے نال لباس اور کس طریقے نال تساں کی انہاں آسائشاں مہیا کیتیاں ہونیاں؟ فوج نا جس ماحول وچ جانی، اس کی اسی ماحول نے آسائش فراہم کیتی جانی۔ ٹھیک ہے۔ ہاں، اتھے سردی نے ہونی، لیکن اساں کی سردی نا دتا جانا۔ مکمل لباس تساں کی ہر طریقے نی سردی کولوں بچنی، ٹھیک ہے۔ اچھا، باقی ہور تساں کتھا کتھا ڈیوٹی کیتی ہے؟ اگر کسا اپنے بارڈر ایریا چ کدھر کیتی نے؟ ہاں، ڈیوٹی، گلگت نی گل کر رہے ہو یا نہیں، ویسے اوور آل؟ جدوں نے تساں ڈیوٹی جوائن کیتی ہوئی؟ نہیں، بارڈر ایریا تے نہیں کیتی، لیکن اجے تک پیس ایریا چ رہے ہاں۔ صحیح۔ چلو جی، تھوڑا فن مزاح بھی ہونا چاہیے۔ یہ گل دسو کہ جناب تساں ٹریننگ کیتی ہے، ہاں۔ ٹریننگ نے دوران کافی بندے نسی جانے۔ بالکل جی۔ تے کیا اس قدر مشکل ہونی ہے کہ بندے نسنے یا کیا وجہ ہونی ہے؟ ہاں، ٹریننگ بالکل، آرمی ٹریننگ کافی مشکل ہونی ہے، لیکن اگر تساں جذبہ لے کے گئے ہو، بھرتی ہو کے، پھر تساں ٹریننگ بالکل کر سکنے ہو جی۔ اساں کافی لڑکے سے ٹریننگ کر کے بھی ہونا سی۔ اچھا، تساں اپنی زندگی وچ کوئی سب سے مشکل کوئی ٹریننگ نا کوئی مرحلہ آیا ہوا ہے تو ساڈے نال شیئر کری چھوڑو۔ جتھوں تساں کی لگا ہوا ہے کہ ہن بالکل مشکل بس۔ کافی مرحلے آئے، جنہاں اک کافی مشکل ہونا۔ میں دیکھیا اک لڑکا سا ساڑے کولوں سینئر سا، ٹریننگ کیتی سی۔ جس ٹائم ساڑی اتھے او مرحلہ آیا، میں اس کی دیکھیا، میں کہیا، "اے کم تساں وی کیتا ہونا یا بالکل اساں وی کیتا۔" اچھا۔ تے اس کی دیکھ کے پھر میں جذبہ آیا، اے تے نہایت کمزور جے، اگر انہاں کری کندا تے پھر اساں وی کری کنساں۔ پھر لہذا اساں ٹریننگ وی کافی ہونی، او ایونٹ کرنے تو پہلے اساں کافی ہفتے ٹریننگ پراپر کرانے نے، پھر اک لاسٹ او ہونا۔ اچھا، اتھا آنے سزا وی ہونیاں؟ سزا ہونیاں کافی۔ تے کوئی سزا تساں کوئی لبھی ہے، اس سزا مستفید ہوئے ہو؟ تے سزا تو بغیر تے ٹریننگ ادھوری ہونی۔ اچھا۔ او سزا نہیں ہونی، بیسک ٹریننگ نا حصہ ہونا۔ ٹریننگ نا حصہ ہونا، لیکن اک سزا تو ہونی ہے۔ دتا جانا بالکل۔ ادھر دوڑ لانے، کدی ادھر دوڑ لانے، ٹھیک ہے۔ تے کسی درخت نے اچائی ہونی اس طریقے نال، اس نے اپروں پھر جمپ اپ وغیرہ اس طریقے نال حساب کتاب۔ او بیسک ٹریننگ ہی ہونی بندے مضبوط کرنے واسطے۔ لیکن یہ گل ہے کہ سزا تے نہ ہونا، لیکن جو ہی مائنڈ ہی ہو جانی سزا ہے تے بہت فیل ہونی اس ٹائم۔ صحیح، جس ٹائم ٹریننگ کرنے ہونے آں، اس ٹائم محسوس نہیں ہونی۔ صحیح۔ یعنی کہ دیکھو جی، سارے کی پتہ ہے کہ فوج نا جتنا زبردست ادارہ فوج جسا سارا کم کری رہیا، تقریباً باقی سارے جڑا ادارے اپنی جگہ اچھے کم کرنے ہوسن، لیکن جڑا فوج نا ادارہ جڑا کم کری رہیا۔ اچھا، کدرے تساں کی اس طریقے نال ہویا، کدرے سروسز نے دوران کدرے کوئی، جس طرح کہ ہن مری وچ جڑا واقعہ ہویا، ٹھیک ہے، تے فوج طلب کیتی گئی، کوئی اس طریقے نال تساں نال وی ہویا کدرے، کدرے تساں طلب کیتا ہویا نہیں یا تساں اس نا حصہ رہے ہوئے ہو؟ نہیں، اجے تک تے نہیں طلب کیتا گیا۔ اچھا۔ لیکن یونٹ کی طلب کیتا سا ایک دفعہ، اس ٹائم میں چھٹی تے سا۔ اچھا، یعنی کہ یونٹ طلب ہوئی، لیکن اس ٹائم تساں چھٹی وچ۔ تساں پہلے پتا سا کہ چلو۔ نہیں، نہیں، آلریڈی چھٹی سا، اے تے ساڑا دیرینہ خواب سا۔ 2019 جدوں ہویا سا ابھینندن والا کیس، جی، جی۔ اس ٹائم اساں پوری یونٹ موو کیتا سا۔ بڑے دل کی اساں خواہش سی کہ اساں وی جاواں۔ اس ٹائم بارڈر پر ایک دفعہ گئے سی اساں۔ ٹھیک۔ لیکن انفارچونیٹلی حالات سدھر گئے سی۔ ٹھیک، ٹھیک۔ ابھینندن دا، انہاں نا پائلٹ جناب لینڈ ہویا سا اتھے۔ ہاں۔ کل پرسوں نی خبر ہے ایک، تساں نال او ویڈیو تھوڑی جی شیئر کرنے آں۔ تساں تکی سکنے ہو کہ ساڑا ایک پی آئی اے نا طیارہ جناب انہاں نے بوٹے پر لینڈ ہوئی آ، ٹھیک ہے۔ ہاں، بالکل۔ رفعت وانی ہوراں نے جناب آئی ڈی پر میں اتھا تکیا، ایک ایسا غبارہ جناب جس نے اندر ایک گیس بھری جانی ہے، اور اے غبارہ جناب اکثر اس طرح ہونا کہ ماڑے وی بچے ایک باری آندا سا ایہا جا غبارہ اس نوں چھڑکی گیا سا تے واللہ عالم کدھر گیا سا۔ اس طرح دا پاکستان نا کوئی ایک غبارہ سا جس نے چ ہوا بھری گئی سی اور اے لینڈ ہوئی ہے جناب انڈیا وچ، تے اتھا اس طریقے نال شور اور ولولہ جاری ہے جناب کہ پاکستان اپنے پی آئی اے نے طیارے بھیجی رہیا، دوئے تریے بھیجی رہیا۔ تے البتہ ایسی کوئی بھی بات نہیں ہے، اے جناب ایک غبارہ آ، غبارہ اتھا گیا ٹھی۔ اگر اس نے جو پھر بھی تساں کی لگنا کہ ساڑی مسٹیک ہے، تے اساں تساں نے کہا معذرت خواہ ہاں، لیکن بچیاں نا ایک کھلونا سا جناب، اس وچ زیادہ پریشان ہونے کی ضرورت نہیں۔ تے ہن جناب راشد صاحب نے کچھ پکچرز دیاں، او اساں تساں نال شیئر کرنے آں کہ اس وچ تساں اے وی اساں دیکھساں کہ جڑیاں انہاں نے اتھے ڈیوٹی ٹائم انہاں نے اندر جڑا ولولہ ہونا، جوش ہونا، کس قدر ہونا، اور مختلف انہاں نیاں پکچراں اساں تساں نال شیئر کرنے آں۔ تے تساں ساڑی ویڈیو نال نال رہو، اساں تساں ملنے آں ویڈیو نے اینڈ پر۔ نہیں خوف کوئی بھی دشمن کا ہم کو، نہیں ملنے دیں گے یوں دھرتی سے غم کو، نہیں ملنے دیں گے یوں دھرتی سے غم کو۔ پاکستانی ہے پکارا پاکستان، امن کا نشان ہے ہمارا پاکستان۔ جی ناظرین، اساں تساں نال شیئر کیتیاں راشد صاحب نیاں مختلف پکچراں، جڑیاں اے مختلف جناب جہاں پر ڈیوٹیاں سر انجام دینے رہے۔ اتھا ظاہری گل ہے کہ اپنی یادگار واسطے ہر ایک بندہ جتھا جتھا بھی ہونا، کوئی نہ کوئی پکچرز اپنی کلکس کرنا، انہیں بھی کلک کیتیاں۔ راشد صاحب، اینڈ کرنے تھی پہلے سو اپنے ساڑی عوام کی، پاکستان نی عوام کی، کشمیر نی عوام کی کوئی میسج اگر فوج نی طرفوں یا اپنی طرفوں کوئی کنوے کرنا چاہو؟ ہاں، بالکل میسج ہے کہ لوگ پاکستان آرمی نے بہت اگینسٹ اج کل بیان دے رہے، پاکستان آرمی نے بارے یہ 70% بجٹ کھانی، یہ کرنی، وہ کرنی۔ اس حوالے نال دسنا چاہنا کہ پاکستان آرمی ہر جگہ، دیکھو پورے ملک کی جہاں بھی کوئی آفات آنی ہے، پاکستان آرمی لیڈنگ فرام دا فرنٹ، ٹھیک ہے، سب سے پہلے۔ لیکن اج کل یہ عوام، وہ عوام ہی کہ جنہیں گمراہ کیتا گیا بیرونی ایجنسیاں نے تھرو۔ بیرونی ایجنسیاں بھی آکھی سکنے، تو نالے پولیٹیشن جڑے نہیں، اپنے ذاتی مفاد واسطے بھی مفاد واسطے یہ پاکستان آرمی نے، اگر پاکستان آرمی اج پاکستان وچ سروائیو نہ کرے تو پاکستان اپنے پاؤں پر بھی نہ کھڑا ہو سکے۔ بے شک۔ ٹھیک ہے۔ پاکستان ایجنسیز ہر وقت تو ماتن کم کر رہی ہیں۔ بالکل۔ ٹھیک ہے۔ لیکن عوام کی یہ ہے، میں آکھساں کہ پاکستان آرمی نال تساں اگر پیار نہ کر سکنے تو کم سے کم انہاں نے خلاف بیان بھی نہ دیا کرو۔ جناب، ٹھیک ہے، بہت شکریہ۔ جس طرح کہ راشد صاحب اساں کی دسیا کہ لیڈنگ فرام دا فرنٹ، بے شک یہی گل ہے، جڑی آرمی ہے ساڑی، یہ ہر جگہ لیڈنگ فرام دا فرنٹ ہی ہونی ہے، چاہے قدرتی کسا بھی قسم نی، جس طرح میں پہلے بھی ذکر کیتا، آفات اچھنیاں، زلزلہ آیا سا، اولا بھی تساں تکیا، سیلاب مختلف جگہ پر اچھنے، بارشاں نے اچھنے، اولا بھی تساں تکیا۔ اچھا، سمندری ہے جڑا مری نا ریسنٹلی بالکل تازہ واقعہ، اے تساں تکیا، اتھا بھی پاک آرمی گئی۔ اور جتھا جیاں گل ہے 70% بجٹ نہیں تے سو اے بھی تکیا سی کہ مری نے لوکاں نا اتھا کیا حال سا، ٹھیک ہے۔ میں آپو تے نہ گیا، لیکن جس طریقے نی اساں ویڈیوز دیکھیاں جناب کہ 500 روپے وچ ایک چاہ نا کپ تے ایک انڈا، اس طریقے نال۔ تے فوج جلے اتھا گئی جناب، اتھا چاہ، اپنے کھانا پینا، ہر چیز تساں آپو ویڈیو دیکھیاں ہوسن کہ فوجاں جیہڑا فراہم کیتیاں۔ اور فوج، بیسیکلی جڑے نوجوان سپاہی ہونے، اے ساڑے ہی بھرا ہونے، اور انہاں نے اندر ایک جذبہ ایمانی ہونا جس نے تحت اے اپنے فرائض سر انجام دینے۔ تے اس وجہ تھی ہے کہ جتنے بھی آرمی نال بندے مخالف گلاں کرنے، خدارا اس طرح استعمال نہ ہو، کیونکہ اے بیرونی سازشاں بھی ہوئی سکنیاں اور پولیٹیکل سٹنٹس بھی ہوئی سکنے۔ کچھ سیاستدان اپنے ذاتی مفاد واسطے وی استعمال کرنے انہاں کی، اور کچھ بیرونی ایجنسیاں ہاں جڑیاں کہ پاکستان آرمی تساں تکیا ہوسی کہ مختلف جگہ پر جتھے وی مقابلے ہونے، اتھے پاکستان تقریباً ہر جگہ ٹاپ کیتا ہوا ہونا، چاہے پاک فضائیہ ہے، چاہے او نیوی ہے، چاہے او جڑی ہے ساڑی آرمی ہے، اے تمام قسم دیاں جتنیاں وی ساڑیاں باقی ایجنسیاں دیاں پاکستان نے اس تے دن رات کم کریاں۔ تے امید ہے کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی، اور پاکستان زندہ باد، اور ساڑی جڑی آرمی ہے اس نال ساڑا پیار انشاءاللہ اس طرح قائم و دائم رہسی۔ فیر انشاءاللہ کسے نئی ویڈیو نال حاضر ہوساں اگلے ولاگ نال، تب تک اس اللہ سوہنے حوالے۔